سنتا ہوں، لوگ یہ کہتے ہیں کہ چیئرمین اور خالق کی آپس میں کشمکش ہے۔ یہ میں آپ کو واضح کر دینا چاہتا ہوں کہ چیئرمین صاحب میرے چھوٹے بھائی ہیں، میری اور ان کی کوئی کشمکش نہیں ہے۔ ٹھیک ہے یہ؟ اور ہماری اور ان کی سیاسی اختلافات ہے، باقی میرا اور اس کا کوئی اختلافات نہیں ہے۔ یہ آپ لوگوں کے ذہن میں نکلنا چاہیے۔ ٹھیک ہے؟ ہمارے اور چیئرمین صاحب کے کوئی اختلافات نہیں۔ ہم ایک ہیں، ایک رہیں گے، ساری زندگی ایک ہیں۔ صرف ان کی جو سیاست ہے نا، ہماری سیاست، اس میں تھوڑا سا فرق ہے۔ اگر سیاست ایک ہو تو ہم ایک جگہ ابھی بھی بیٹھنے کے لیے تیار ہیں۔ باقی یہ آپ لوگ جو چیاں کرتے ہیں بازاروں میں، تو اکبر یہ ہے، وہ ہے، یہ میرے سامنے مت کیا کریں، کیونکہ وہ میرا بھائی ہے۔ اور ایک اور بات یاد رکھنا کہ خالد صاحب کی بھرپور کوشش کر کے ان کی ووٹ گھر گھر سے نکالنا، کیونکہ ووٹ بن جاتی ہے لیکن ووٹ ڈالنے میں تھوڑی تکلیف ہوتی ہے۔ یہ جو بھی کمیٹی ہوگی یا جو بھی آدمی ہوں گے نا، وہ ہر گھر سے ان کو پتا ہونا چاہیے کہ کون سی ووٹ باقی رہتی ہے اور کون سی ہم نے کاسٹ کر دی ہے۔ یہ لازمی، یعنی ووٹ تو ہر آدمی بنا سکتا ہے، لیکن ووٹ جب تک باکس میں نہ جائے، تب تک ووٹ نہیں ہوتی۔ بالکل صحیح ہے۔ یہ یاد رکھنا۔ اور کوشش کر کے ہر آدمی، ہر چھوٹا بڑا، وہ خالد صاحب کی سپورٹ کریں، سپورٹ کر کے ان کو کامیاب بھی کرنا ہے۔ یہ نہیں کہ سپورٹ کرنی ہے بس، میں نے 10 ووٹیں بنا دی ہیں، 20 بنا دی ہیں، اس طرح ووٹ نہیں ہوتا۔ ووٹ کاسٹ کریں، ووٹ کو باکس میں ڈالیں اور پھر یہ کامیاب ہوں گے۔ لوگوں کو یہ شعور ہونا چاہیے۔ اور ایک اور میرے جو ماموں ہیں، ماموں ریاست صاحب، وہ بھی ہمارے بزرگ ہیں، ہم ان کا بھی احترام کرتے ہیں۔ ہم ان سے دور نہیں رہ سکتے۔ ماموں ریاست سے ہم کبھی دور نہیں رہ سکتے اور نہ ہی ہم دور ہیں۔ وہ ابھی بھی ہمارے محترم ہیں، ہم ان کے تابعدار ہیں۔ بس اسی بات پر میں اختتام کرتا ہوں۔ السلام علیکم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج جی میں صیام لیاقت دا کینڈیڈیٹ، امیدوار ڈسٹرکٹ کونسل چھترو، آزاد امیدوار ہاں میں، تے کہنا آیا اساں ساریاں سنگیاں دوستاں نال مشورہ کری، اپنے جتنے بھی ساڑے چاہنے سن انہاں نی مشاورت نال میں امیدوار ڈسٹرکٹ کونسل چھترو نمبردار خالد صاحب نے آخری دستبردار ہونا ہاں۔ تے میں اساں نی جتنی بھی سیاسی جدوجہد ہوئی گزشتہ الیکشن وچ، اساں جیڑا بھی اساں اتھوں اساں کی چھترو نے لوکاں عزت دتی، او سارا جیڑا بھی سی اساں نمبردار خالد صاحب کی ساریاں ووٹاں ایز اے تحفہ اساں پیش کرنے۔ اساں کی پورا یقین ہے، ہمارے سارے دوست آخنے سن کہ چھترو چ انہاں سوں بہتر کوئی امیدوار ہے ہی کونی، نہ چھترو تے نہ چھترو سوں باہر۔ تے اساں سارے اک ہوئی، اک جان ہوئی، سارے بندے ہوئے۔ اج شارٹ نوٹس سی، کیونکہ وقت نی تھوڑی کمی ہے۔ تے نمبردار صاحب بھی، انہاں نے بھی معاملات کافی اس لے مصروف ہے۔ تے اساں کہنا آیا کم وقت وچ جتنا کری سکنے ساں، اے جناب کی خدمت وچ پیش کری اڑیا۔ تے اس کی قبول فرماؤ۔ تے انشاءاللہ پوری امید ہے کہ تساں، اساں تساں نی عزت وچ کوئی فرق نہ چھوڑنے۔ تے اساں کی پوری امید ہے کہ تساں بھی ساڑی عزت وچ کوئی فرق نہ چھوڑو۔ اس خوشی دے نال ہی میں کہنا آیا اپنے حضور نا احترام کرنا۔ ٹھیک ہے، ہن نمبردار صاحب کوئی کچھ الفاظ بیان کرنا چاہیں تے انہوں موقع دیتا ہے۔ السلام علیکم۔ سر، پہلی تو گل ہے کہ میں ویلکم آخنا اپنے بھتیجے صیام ایڈوکیٹ کی کہ وہ ساڑے نال شامل ہوئے۔ تے وہ اساں کی اس نی بڑی خوشی ہے کہ ایک صیام خود، انہاں نے والد صاحب ماسٹر لیاقت ایڈوکیٹ صاحب، انہاں نے چاچا جڑے اساں بچپن، سکول، کالج تک اساں کٹھے ٹائم گزاریا، امجد بٹ صاحب۔ میں انہاں ساریاں نا، انہاں نی پوری ٹیم نا شکر گزار ہاں کہ انہاں ماڑے پر اعتماد کیتا اور ماڑے نال شامل ہوئے۔ اس تو بعد میں انہاں کی یقین دلانا کہ انشاءاللہ اساں ایک ٹیم نی صورت وچ، ایک گروپ نی شکل وچ، کم از کم اتھے اپنی یونین کونسل وچ جو بھی معاملات ہوسن، جو بھی گل ہوسی، اساں صلاح مشورے نال اور ایک دوئے نال عزت احترام نال انشاءاللہ اگے اساں چلساں۔ اور اس نے وچ میں دسنا کہ ظاہر ہے کہ انہاں نا اپنا پورا یہ گروپ ہے اور انہاں نی بڑی جدوجہد ہے۔ یہ چیزاں مینٹین رکھنے واسطے ایک سیاسی سسٹم وچ یہ کوئی آسان جیاں چیزاں نہیں ہونیاں۔ ظاہر ہے، یہ انگلینڈ گئے کوئی مہینہ پہلے، واپس آئے انہاں چیزاں واسطے۔ اس نے چ بھائی عابد، انہاں نا بھی بڑا عمل دخل ہے، انہاں آپس وچ ایک رابطہ رکھیا اور بھائی عابد نے باقی اتھے جڑے ساتھی نے، انہاں ساریاں نا میں شکر گزار ہاں کہ انہاں ایک بہترین فیصلہ کیتا۔ اور میں اپنے آپ کی کدے کوئی اس طریقے نال میں سیاسی سسٹم نا میں حصہ نہ سا سمجھنا۔ کوئی میں تساں ساریاں، ایک عام جس طرح ایک بندہ ہونا ہوئے ورکر، کسے دوست یار نا، گراں نا، کسے محلے نا، کسے جاننے نا کوئی کم گل ہوئی تے اس نے واسطے ٹری پیا، کھلی گیا۔ اور انشاءاللہ اگر اساں اس الیکشن والا سسٹم، کوئی بے شمار اتھے ماڑے کول ینگ ہے جڑے بچے، وہ پہلی دفعہ، بلکہ میں بھی یہ بلدیاتی الیکشن اس وچ پہلی دفعہ تکی رہیا، حصہ گھنی رہیا۔ کہ اس تو پہلے 91 وچ ہویا تے میں اتھے آئی نہ ساں، انگلینڈ ساں۔ تے وہ پہلی دفعہ میں تکنا کہ بندیاں نا کہ شعور بھی رکھنے، سمجھ رکھنے، جس طرح سیام ایڈوکیٹ گل کیتی کہ اساں کی ماڑے حوالے نال کہ بہتر کینڈیڈیٹ لگے۔ میں انشاءاللہ اپنی پوری کوشش ہوسی کہ تساں کی بہتر تو بہتر رسپانس دیاں۔ اور اگر میں کامیاب ہونا تے یونین کونسل چھترو نا، بیلی، بٹھار، چانے تک، بٹلی، موڑا ملکاں، موڑا پگڑی لاں، ککریاں، موڑا مہرا انکر، جتنیاں دو وارڈاں او ہن، باقی جڑا بیلی بٹھار نیاں دو وارڈاں، چھترو نیاں پنج وارڈاں، جتنے بھی بندے اساں ہیں، اساں سارے کوئی ایک بہترین ٹیم نی شکل وچ جتنے پازیٹیو کم ہیں، انہاں ساریاں چ اساں ایک دوے نال تعاون کرنا اور ایک مثالی گروپ سامنے پیش کرنا۔ باقی ماڑا جتھے تعلق ہے، وہ پی ٹی آئی نال تعلق ہے اور میں پی ٹی آئی نا ٹکٹ ہولڈر ہاں۔ اظہر صادق صاحب نی مہربانی ہے، باقی جڑے ماڑے دوست ہے آلریڈی جڑے پی ٹی آئی چ، انہاں ماڑے پر اعتماد کیتا۔ اساں سارے ایک ٹیم نی شکل وچ چلساں اور انشاءاللہ باقی جماعتاں نے اتھے اگر کوئی گل کوئی رہی گئی تو معذرت۔ تے میں ایک دفعہ پھر سیام کی پوری ٹیم کی ویلکم آخنا اور انشاءاللہ انہاں کی کدے بھی چلنے چ ساڑے نال کوئی شرمندگی، کوئی اس طرح کوئی کمی محسوس نہیں ہونے کی۔ اساں ایک ٹیم نی شکل وچ چلساں۔ بہت مہربانی، شکریہ۔ ایک گل میں ہور کرنا چاہاں، میں بھلی گیا۔ اچھا جناب، جڑا بھی اساں میں الیکشن چ فٹ ہویا، دستبرداری نا اعلان کیتا، نمبردار صاحب نی حمایت وچ، اس ساری گلاں نا سہرا جڑا ہے، مکی ماڑے بڑے بھائی چوہدری عابد جڑے ہیں، انہاں کنونس کیتا، انہاں نے بہت انہاں می مدد کیتا تے اس نتیجے پر آنے واسطے انہاں مکی ایگری کیتا۔ یہ سارا سہرا انہاں نے، عابد صاحب نے گلاں کرنا۔ ایک ماڑی طرفوں دیکھو سر بہت۔ نہیں، میں بات سنوں۔